بسم الله الرحمن الرحيم، والصلاة والسلام على إمام المرسلين. مرحبا بكل من التحقت بقناة عبد الرحمن. هذا الاختبار الثاني في الفرنسية للموسم الدراسي 2021-2022. أنا هذا الفيديو درته خصيصا لواحد المتتبعة قالت لي راني مشيت نسول في الأستاذة تاع بنتي، سولتها وقلت لها واش ديروا في اختبار الفصل الثاني وما جاوبتنيش. اختبار الفصل الثاني راح يكون لو موزي ولا يكون زيارة مكان ان ليو اكسبسيونيل. السنة حتى حاجة ماها محذوفة. ان ليو اكسبسيونيل كانوا حاذفينها العام اللي فات، السنة ما راهش محذوف. تابعي معايا هذا الفيديو ان شاء الله رانا نجاوبك على السؤال كاع ما تحيريش. فيزيت ا برج بوعريريج، زيارة برج بوعريريج. Pendant les vacances d'hiver, je suis allée avec ma famille chez mon oncle qui habite dans la ville de Borj Bouarerij. Cette belle ville qui se situe à l'est de l'Algérie sur les hauts plateaux est une ville magnifique. Je me suis amusée dans le grand parc d'attractions. J'ai admiré aussi l'historique citadelle, le vieux quartier d'El Koucha. Les gens sont chaleureux et accueillants. C'est une ville pleine de vie. يعني زيارة برج بوعريريج أثناء عطلة الشتاء ذهب هو والعائلة تاعه يزوروا في العام تاعه اللي يسكن في مدينة برج بوعريريج. هذه المدينة تقع في شرق الجزائر في الهضبة العليا. مدينة رائعة. ذهب استمتع كثيرا باللعب وفي الماناج لا بارك داتراكسيون، وكذلك عجبته الاثاريات، وكذلك القريه الحي القديم الكوشه، والاشخاص اللي كانوا ثم كانوا كاع عجبوه كاع كلشي. سيت اون فيل بلان دو، هي مدينه مملوءه بالحياه. هذه الفقره وممكن نديرها اون برودكسيون اكريت، ممكن نديرها وضعيه ادماجيه من يطلب مني زياره مكان، موش زياره متحف، زياره مكان. نروح لي كيسيون دو كومبريهنسيون. où se situe la ville de Borj Bouarerij. où se situe la ville de Borj Bouarerij. الجواب راه في النص، ها هو هنا. cette belle ville، ياك ها هو هنا se situe تقع Borj Bouarerij. cette belle ville qui se situe à l'est de l'Algérie sur les hauts plateaux. هذا هو الجواب. باش ما يجينيش الفيديو فقط طويله راني علمتها. هنا يكتب التلميذ يكتبها اتاشي. ها شوف ندور على الكلمه باش نلقى الاجابه في النص. السؤال الثاني: quels sont les endroits admirés par le visiteur. quels sont les endroits admirés par le visiteur، يعني واش هي الاشياء اللي عجبت الزائر. نفس الشيء ها هو هنا ادميري، ياك ها هو هنا ادميري، ها هو هنا لو فيرب. نكتب كل جمله حتى النقطه. هيا منا نبداها وين نتوقف توقف حتى النقطه. ها هو هنا النقطه. دوك نقرا لا فراز. جي ادميري aussi l'Osirique citadelle, le vieux quartier d'El Koucha. Les gens sont chaleureux et accueillants. هنايا هاي وين النقطه نحبس عندها. صاي السوجي راه اون بي دي اف، خرجه وجاوبته الابن تاعك ومن بعد قارنوا الحل. نروح لا كيسيون نيميرو 3. relève du texte le synonyme du mot belle. le mot belle هي جميله. كاين لو سينونيم تاعها في النص نبحثوا عليه. relève du texte synonyme du mot belle. pendant les vacances d'hiver, je suis allée avec ma famille chez mon oncle qui habite dans la ville de Borj Bouarerij. cette belle ville qui est située à l'est sur les hauts plateaux est une ville magnifique. magnifique هذه هي لو سينونيم. جيكري هنايا
magnifique. طبعا نعتذر على الكاميرا قريبه ليدي راها حاستني باش نكتب. سي magnifique. فوالا. السؤال اللي رقم 4 صحيح عندي 3 كيستيون دو كومبريونسيون 3 اسئله تاع فهم وعندي 3 نتاع لي بوين دو لوغ تاع قواعد. sépare les composants de la phrase et nomme les. sépare les composants de la phrase et nomme les. يعني قطع الجمله لي زيليمون تاعها. وراه لو سوجي وراه لو فيرب لو groupe nominal sujet le groupe verbal etc. عندي je me suis amusé dans le grand parc d'attractions. Je, c'est le sujet ou bien c'est le groupe nominal sujet. Oui, le verbe, c'est me suis amusé. هذا هو le verbe. ما كان لا complément objet direct et لا complément objet indirect. إما le verbe هو نفسه le groupe verbal. هو نفسه le groupe verbal. Dans le grand parc d'attractions, dans c'est un indicateur de lieu. Dans le grand parc d'attractions, c'est un CCL. Ça y est. نروح l'autre question. Écris au masculin la phrase. يعني هذه الجملة اكتبها au masculin. Cette belle ville. Cette, c'est un adjectif possessif. Le masculin هي ce. Belle هي الصفة. Le féminin, le masculin هي beau. E-A-U. Alors je dis ce beau village. Cette belle ville, ce beau village. عندي la question numéro 6. Remplace le pronom je par le pronom elle dans la phrase suivante. عندي هنا le pronom je نبدل le pronom elle ونبدل واش يليق التغيير تاعه. Je suis allée avec ma famille. Le passé composé تاع le verbe aller. Elle est. Je suis, tu es, elle est. E-S-T. Aller. هنا ندير الاي ونزيد الاو دو فيمينا. علاش؟ لاخاطش لي بارتيسيباسي تاع لي فيرب اللي تصرفوا مع لو فيرب اتر يليق او بلوريال نزيد له اس و او فيمينا نزيد له او. الي الي تالي افيك موش ما فامي موش من العائله تاعي مع العائله موش من العائله تاعك مع العائله تاعها. ثاني سي ان ادجيكتيف بوسيسيف. هنا سي ان بلوتو هنا سي ان ادجيكتيف ديمونستراتيف. راني غلطت ديمونستراتيف حرف اشاره وهنا بوسيسيف حرف نسبه. جو دي ما هي نتاعي تا هي نتاعك سا افيك سا فامي لاخاطش راني نهضر عليها هي هذه اس سا فامي. لا برودكسيون اكريت. واش قال لي لا برودكسيون اكريت؟ زياره مكان. Tu as visité une ville qui t'a plu beaucoup. Raconte dans 4 ou 5 phrases ce que tu as découvert dans cette ville en t'aidant de la boîte à outils. يعني زرت مدينة وعجبتك بزاف في 4 ولا 5 جمل احكي لينا واش اكتشفت في هذه المدينة بمساعدة الجدول لا بوات اوتي. راح تستعمل لو برونون جو وتستعمل لو باسي كومبوزي. هيا باش نكونوا واضحين مع بعضنا. كاين لو باسي كومبوزي راح نستعملوه ونخدموا به. نقرا لك لا بوات اوتي بجايه. حنا بعض المدن ممكن يستعمل المدينة اللي باقي هو يعبر عليها. بجايه سيتي في عنابه لو بارك زولوجيك لا بلاج لو موزي لي غروت البيزاج لي مونتان حديقه الحيوانات الشاطئ المتحف المغارات المشاهد الجبال. لو فيرب الي سو سيتوي تقع سو تروفي توجد فيزيتي يزور فوغ ينظر ناجي يسبح سو بينيي يستحم ادميري يعجب سو بروموني يتجول وساموزي يلعب. Les adjectifs belle, joie, grand, superbe, magnifique, vaste, fantastique, accueillante et admirable. هذو بعض les adjectifs وممكن ما يستعملهمش كاع يستعمل وقت اخرى. لا برودكسيون كريتيني وجدتها ها هي هنا اسهل طريقه. لا برودكسيون اكريت. Une visite à Tamanrasset. زياره تمرست. La semaine passée, je suis allée à Tamanrasset avec ma famille en bus. J'ai visité des endroits magnifiques comme les montagnes du Hoggar et les dunes de sable.
J'ai vu aussi les dromadaires et des touaregs. Quelle belle visite. هذه هي الفقرة راها او باسي كومبوزي، فيها المكان، فيها وسائل النقل مع من راح والمشاهد اللي شافها. نتمنى أن هذا الفيديو أجاب على بعض التساؤلات وبعض المخاوف. إلى اللقاء في فيديو آخر بإذن الله تعالى.